لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد أعوذ بالله من الشيطان الرجيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان وأقضاهم علي وفاطمة السيدة نساء أهل الجنة الحسن والحسين سيد الشباب أهل الجنة وحمزة أسد الله وأسد رسولي اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا رضوان الله تعالى عليهم أجمعين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله الله في أصحابي لا تتخذوهم غرضا من بعدي فمن أحبهم فبحب أحبهم ومن أبغضهم فببغض أبغضهم وخير أمتي قرني ثم الذين يالونهم ثم الذين يالونهم والسلطان ذل الله في الأرض مع الأبرار أنت السميع العليم وتب علينا والله الكريم আল্লাহ আপনার রহমতের নজর দিয়ে তাকায় আজকে ঈদুল আযহার দিনে ঈদের নামাজ আদায় করে সালাত তেলাওয়াত তাসবিহ তাহলিল তাকবীর গুলো আল্লাহ মেহেরবানি করে আপনি কবুল মঞ্জুর করিয়া নেন যাই আজকাল আমল করা হয়েছে দুর্নান্তি মর্যাদা করে সওয়াব না দিলেই অন্য পথে বের হওয়ার চেষ্টা যারা এখন আমরা জামাত পড়তে পারি নাই প্রথম জামাত আমরা সকলে দ্বিতীয় জামাত ওই রাস্তা থেকে যাই نحمده ونستعينه ونستغفره